الذين يتخذون الكافرين أولياء من دون المؤمنين أيبتغون عندهم العزة فإن العزة لله جميعا۔ ہما کہ جوڑ کننت کافراں وتی دوست بغیر چہ مؤمناں، ہنچو کہ فرمانے، وإذا لقوا الذين آمنوا قالوا آمنا وإذا خلوا إلى شياطينهم قالوا إنا معكم إنما نحن مستهزئون۔ وہدے کہ منافقاں گوں مسلماناں ڈیک دات، گڑا گوشتش کہ ما ایمان آورتگ۔ وہدے کہ وتی شیطان بزاں کافریں سردارانی گورا شتاں، گڑا گوشتش کہ ما گوں شما ایں و ما مسلماناں کلاگ زیریں۔ سورۃ البقرہ، 14می آیت۔ بزاں حقیقتا کافرانی ہمبراہ اتاں و آیاں ہمے فہمتگا، سمجھتگا کہ مئے عزت کافرانی ہمبراہی تہا ایں، پمیشا پہ دل مسلمانانی ہمبراہ نہ بتاں۔ آیا آ شوہاز کننت ہمایانی نیمگا عزت؟ جوان بزاننت، شر بزاننت، عزت و درست اللہ ءِ وتیگ انت۔ ہنچو کہ فرمانے، ولله العزة ولرسوله وللمؤمنين ولكن المنافقين لا يعلمون۔ عزت اللہ و رسول و مؤمنانی واسطہ انت، بلے کافر سرپد نہ بنت۔ سورۃ المنافقون ءِ 8می آیت۔ و فرمانے دگہ جاگہے، من كان يريد العزة فلله العزة جميعا۔ ہر کس کہ عزت لوٹی، نی عزت دراہ اللہ ئیگ انت۔ سورۃ فاطر ءِ 10می آیت۔ بزاں عزت دیوک ایوکا اللہ ایں و عزت چہ ہمائی ءَ لوٹگ بہ بی، عزت چہ کافرانی دوستی و ہمراہی ءَ نہ رسی، بلکیں عزت اللہ و آئی ءِ رسول ءِ فرمانبرداری و رندگیری کنگ ءِ تہا ایں۔ وقد نزل عليكم في الكتاب أن إذا سمعتم آيات الله يكفر بها ويستهزأ بها فلا تقعدوا معهم حتى يخوضوا في حديث غيره إنكم إذا مثلهم إن الله جامع المنافقين والكافرين في جهنم جميعا۔ تہا ہمے کہ شما اشکت کہ اللہ ءِ آیتانی انکار بیئگا ایں یا آیانی استہزاء و مذاق بیئگا ایں، گڑا منندت گوں آیاں تا ہما وہدا کہ آ دلگوش ببنت ماں دگہ ہبرے تہا۔ اگاں نہ، گڑا شما آیانی پیما بئے۔ بزاں ہنچیں مجلس و دیوان کہ آیانی تہا پہ ہبر و عمل یا پہ کجام صورتا اللہ ءِ نافرمانی و آئی ءِ رسول ءِ احکامانی کلاگ زیرگ بی، گڑا پہ ہچ مسلمانا آیانی تہ ءَ نندگ روا نہ ایں، بلکیں اود ءِ نندوک ہما مردمانی گناہانی تہا برابر شریدار بی، شریدار انت۔ بے شک کہ اللہ مچ کنوک انت کافران و منافقان دوزہ ءِ تہا ہورا۔ الذين يتربصون بكم فإن كان لكم فتح من الله قالوا ألم نكن معكم وإن كان للكافرين نصيب قالوا ألم نستحوذ عليكم ونمنعكم من المؤمنين فالله يحكم بينكم يوم القيامة ولن يجعل الله للكافرين على المؤمنين سبيلا۔ ہما کہ ودارا انت شمئے، بزاں منافق ہمشی ودارا انت، کدین بیت کہ کافر زور بباں و چہ مسلمانانی دستا آیانی حکمتی و مستری بروت و آ ذلیل و رسوا بباں۔ نی اگاں شمارا کامیابی رسیت چہ اللہ ءِ نیمگا، گوشنت کہ آیا ما گوں شما نہ بتگیں؟ و اگاں برسیت کافراں یک بہرے، گڑا گوشنت زاناں ما شمئے سرا گیش نہ اتیں و ما رکینت شمارا چہ مسلماناں؟ نی اللہ فیصلہ کنت شمئے درمیانا قیامت ءِ روچا۔ و برے برے کہ کافر مسلمانانی سرا زور بنت، گڑا اے کافرانی گورا کاینت و گوشنت کہ اگاں ما پہ دل مسلمانانی ہمراہ ببتینیں، گڑا ما شمئے سرا گیش بتگتیں، بلے ما چو نہ کت، بلکیں چیرکائی گوں شما بتگیں و مسلمانانی ہمت و ہاٹیگ ما نزور کتگا، کمزور کتگا، تاکہ گوں شما جنگ کت مکناں۔ پمشکا اے کامیابی شمارا چہ مئے سببا رستہ۔ نی چہ ما بے ہال مہ بئے و مارا بے بہر مکنئے۔ ادا منافقاں گوشگ بیئگا انت کہ شما دنیا ءِ تہا بلے کہ مسلمان ریپینت کنیت، رد دات کن ئے، پرچا کہ آ چہ شمئے دلانی ہبراں سرپد نہ انت، بلے قیامت ءِ روچا فیصلہ کنوک اللہ پاک ءِ ذات انت و آ شمئے دلیگاں وش زانت، پمیشا وتا بدل کن ئے و چہ اللہ ءِ عذاباں بترس ئے۔ و ہچبر نہ دنت اللہ کافراں مسلمانانی سرا گیشی ءِ راہے۔ اللہ کافراں مسلمانانی سرا گیش نہ کن۔ ایشی مفہوم ءِ تہا باز گپ ہست انت۔ یکے مسلمانانی اے گیشی قیامت روچا بی، بزاں قیامت روچا کافراں مسلمانانی سرا ہچ وڑیں گیشی و کماشی دست نہ کپی۔ دومی، بزاں حجت و دلیل ءِ اعتبارا کافر مسلمانانی سرا گیش بیت نہ کناں۔ سیمی، بزاں کافر بلی کہ وہد پہ وہدا مسلمانانی سرا گیش باں، بلے پہکیں گیشی و کامیابی آیاں دست نہ کپی۔ اے پیما کہ مسلمان پہک ہلاس بہ باں۔ چارمی، تاں ہما وہدا کہ مسلمان وتی دین ءِ حکمانی سرا عمل کنوک باں و نیکی ءِ حکم دیوک و چہ بدی ءَ منع کنوک باں و چہ باطل و گمراہی ءَ دیما تاب دیوک باں، آ وہداں کافر آیاں ہچ کت نہ کناں۔ بلے وہدے کہ آ اللہ ءِ نافرمان بہ باں، گڑا اللہ کافراں آیانی سرا گیش کن و مسلمان رسوا باں۔ فرمان انت، وما اصابکم من مصیبۃ فبما کسبت ایدیکم، ہرچ مصیبتے کہ پہ شما اتکا، آئی سبب شمئے بدیں عملاں۔ سورت شوریٰ ءِ سیمی نمبر آیتیں۔ امام ابن العربی گوشیت کہ اے معنی چہ درستاں وشتریں۔ فتح القدیر للشوکانی۔